السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما وش و جوڑ ایں۔ ویڈیو سٹارٹ کنگا چہ ساری اگر تو شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، اے بالکل فری ایں۔ مرچیگیں ویڈیو توکا ما شمے واسطہ آرتا پدا بلوچی ریڈی میڈ سوٹ۔ ایشانی کچھ فوٹو اور ویڈیو منی کرا موجود ایں، ما آیاں شمے چہ شیئر کنی۔ بلوچی سوٹ ءَ بچارے، تھری پیس سوٹ ایں، پشک شلوار گوشان سئیں چیز موجود ایں۔ اے سوٹ ءِ قیمت ایں 41,000۔ سجگا دستے کاریں، اشکا کشی مشین نیگا۔ اے پشکے ناپ 5 بچلیں، آئی علاوہ اے دامن ایں، دامن علاوہ بزاں 5 بچلیں۔ دامنی بے نہیں 5 بچلے توکا۔ پشک شمے دیما ایں، گودے کلر شمے دیما ایں۔ اگاں شمے چہ یکے را پسند کئیت ایں، گڑا ما ہمے گوشیں شما منا کانٹیکٹ کت کنے۔ ایشی علاوہ بھی بازیں ڈیزائنز ہستاں گدانی۔ اے ہمے سوٹے پٹ و دامنا۔ مرچاں کس پٹ دامنا جالار نہ کنگ ایں، انچیں نوکیں ڈیزائن اش کنگ ایں۔ ایشی علاوہ بھی دگہ شریں شریں ڈیزائن آں، لیکن آئی چہ ساری ءَ اگاں شما منی ویڈیو را انگت تک لائک نہ کتا تو پلیز منی ویڈیو ءَ لائک بکنے اور اے شمے طرف ءَ چہ منی استا محبت و دوستی ایں۔ سو منی ویڈیو ءَ لائک بکنے۔ ایشی علاوہ اے سوٹیں، ایشی گوشانے ٹکاں باز صاف دوتکا، سجگا دستے دوچیں، فل ہینڈ میڈیں۔ ایشی ءِ زے سجگا دستے سرا دوتکگیناں۔ اے سوٹ سکا صاف دوتکا، بلکہ ایشی کلر بھی باز وشیں۔ اے جگے توک انت، دو ٹکی مانا نوکیں اسٹائل ءَ چہ دوتکا۔ اے بندیک سوریں کہ استیں، اے ہما کمکوانی بندیکیں۔ مرچاں مزاتی جو رنگے بندیک استعمال کنگے آں، آ بندیک نہیں، کمو برائٹیں کلر انت۔ اے سوٹے کمپلیٹ ویڈیو بھی ما شمے گما دیما شیئر کنی، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے اور ویڈیو متعلق شمے ذہن توکا کوئی سوالے کئیت ایں، کچھ شما جست کنگ لوٹے، گڑا ضرور جست بکنے کمنٹ سیکشن توکا۔ اور منا اے بھی بگوشے کہ شمارا منی ویڈیوز چون لگنتے۔ اور شما منی ویڈیو ءِ کنٹینٹ ءِ متعلق منی گنا شیئر کت کنے، وتی رائے ءَ، وتی مشورے ءَ کہ شمارا مزید چے لوٹیتی ویڈیوزانی توکا اور مزید شما چے لوٹے کہ ما چونی ویڈیو بہ بنائینی۔ زیادہ تر وا ما شمارا پیش داشتگا ویڈیو۔ ایشی علاوہ بھی کوئی چیزے کمی شما منا گوشگ کت کنے۔ مزید ڈیٹیل ءِ واسطہ شما منا انسٹا ڈی ایم بکنے۔ من شمے گما یک نمبرے شیئر کنی، شما کانٹیکٹ کنے گڑا ویڈیو فوٹو دیم دینتے تاکہ شما وتی تسلی ءَ چہ گودا بچارے، آئی بعد شما پسند بکنے۔ تو شمارا انچیں بلوچی ریڈی میڈ سوٹ لوٹیتے اور ایشی علاوہ بھی لوٹیتے تو شما منا کانٹیکٹ کت کنے انسٹاگرام ءَ، منی Insta I D description box ءِ توکا من داتا۔ اگر شما سیریسلی گد زورگ لوٹے گڑا شما منا کانٹیکٹ بکنے۔ مرچیگیں واسطہ ہمیچو، باندا ملے یک نوکی ویڈیو گما۔ Thanks for watching. اللہ حافظ۔